ڏيهه ۾ جاٿي پاڪستان، افغانستان سڄي دنيا جي لوڌ جيڪا ذليل تر ماڻهن جي جيڏي ڪٺي ڪري دنيا کي ٻڌايائون ته ڪيڏي ڪني مخلوق آ، معصوميت جي قاتل مخلوق آ. ان گوانتونامو بي، ان ابو غريب ۽ اهي جيڪي دهشتگرد تنظيمون جنهن ۾ قاعده، ڌوڙ، ڇا انهن کان اسان وٿير ڪا ٿي چوندا هيا اسان سنڌي ڪونهيون. اسان جو ڪو هڪڙو نالو ڏيکاريو ابو غريب ۾، اسان جو ڪو ٻڌايو جيڪو گوانتونامو ۾ ڪنهن جڳهه تي اسان جو نالو هجي. اسان وٽ ته ناهي ڀاء، اسان بلڪل نمازون پڙهون ٿا، اسان روزا رکون ٿا، پوء لڳي اسان بيعت جيڪا اهو لطيف تي ڪيون، جيڪو چئي ٿو پيو ته نه ڀيلي ائين ته مان هڪ سڃاڻپ آ اسان جي لطيف شاهه جو رسالو اسان جو دنيا جي مارڪيٽ جو هڪڙو وڏي ۾ وڏي هڪڙي اسان جي صنعت آهي جيڪا اسان ڏئي سگهون ٿا هي آهي. اسان هن جا گارجين آهيون، اسان هن جا پٺ تي بيٺل اسان اها نسل آهيون. ٽيون ٻولي، جنهن ٻوليء تي هينئر دنيا جا وڏي ۾ وڏا فلسفي، دنيا جا وڏي ۾ وڏا سائنسدان ٻوليء جا، جيڪي دنيا جي ٻولين جا ٻج پاڙون ڪڍي چون ٿا ته اها ٻولي آئي ته اها ڪٿان آئي؟ اها جيڪا انگريزي آهي جنهن جي بيهڪ هن جڳهه تي بيٺي آهي ته ان انگريزيء ۾ ٻج، پاڙ ۾ وڌل ڪلر، ڀاڻ ڪهڙين ڪهڙين ٻولين ۾ آهي ته اهو سڄي دنيا جا هينئر برڙ باڪاس جيڪي ٻوليدان آهن اهي ٿا پيا چون ته ڪا پراڻي انڊو ٻولي هئي جنهن ڏنو رت ست ڌرتيء جي ٻولين کي انڊو، پروٽو انڊو، انڊو ته خدائي چڱائي پنهنجي مان ٿورڙو مان فرينڪ ٿي به ڳالهائيندس، مان سمجهان ٿو ته پاڻ ۾ هڪڙو ڪلاس واري ماحول کي ڇڏي ڪري ائين به ڪچهري به ڪري سگهون ٿا. اهو يونانين اسان جي مٿان ٿورو ڪيو، بلڪه ٿورو نه ڪيو، پلاندو ڳاڙيو، جيڪو سنڌين هنن جو نالو يونان رکيو. اهو وري توهان کي ٻڌي حيرت ٿيندي. سڄي دنيا جو ادب پڙهو، سڄي دنيا جي ٻولين ۾ يونان ملڪ جو توهان نالو ڏسو، هر جڳهه تي گريڪ ملندو. يونان ڪٿي آهي؟ پنهنجي خطي ۾. پنهنجو خطو اڄ کان 5000 سال، 6000 سال، او موهن جي دڙي جو برڙ باڪاس جڏهن قد هوندو هو، ان وقت جا ماڻهو جڏهن ڏيساور ۾ پنهنجو مال کڻي ويندا ها، واپاري هوندا ها، سنڌي ورکيء کان پوئتان جي ٿو پيو مان ڳالهه ڪيان. ته هنن وٽ جڏهن عياشيء جو پروگرام هوندو هو، ٺاهه ٺوهندي، ڪلبون گهمڻ ويندا ها، پنهنجو سڀ اندريون ضرورتون پوريون ڪرڻ ويندا ها ته اٿينز غضب جو هن کي ملڪ ملندو هو، جيئن اڄ جو وڏيرو هيرا منڊيء ويندو. اهو سوشولاجيڪل ٿو ٻڌايان، اينٿروپولاجيڪل ٿو پيو ٻڌايان. پوء هتي هتان جي ماڻهن هن جو نالو رکيو سدا يوان، جيڪو سدائين جوان رهي. يونان مان مرد آهي جيڪو سدا سهاڳڻ، جيڪو پاڻ ڪاوش ۾ پڙهندا آهيون، فلاڻي جاء تي ڇاپو جو ست سدا سهاڳڻ پڪڙيندا. اهو سنڌي ٻوليء جو پراڻو لفظ آهي، سدائين ٺاهوڪو ائين نوجوان لڳو پيو. اهو اسان هن کي گار ڏني، لقب ڏنو، جيڪو به ڪيو، پر هنن پاڻ سان گهٽ ڪونه ڪيو. سنڌ هٽائي انڊ ٿي ويو ۽ اها انڊ جي لعنت اهڙي لڳي وئي جو دنيا جهان ۾ انڊونيشيا هجي، ويسٽ انڊين هجي، ريڊ انڊين هجن، يعني انڊ نه هجي ها نه ته پوء اهو سڏائجي ئي ها ته اها سنڌونيشيا آهي. ڏسو سڃاڻپن کي ڌڪ ڪيڏا ٿا رسن. انڊ پوري دنيا ۾ ڪٿي به ڪونهي، انڊ هي آهي سنڌ. اها جيڪڏهن انڊونيشيا هجي ته به سنڌونيشيا آهي، جيڪڏهن انڊيانا جونز آهي اها به سنڌيانا جونز هجي. اهو جيڪو ڪلر جيڪو سنڌ جو اصل جيڪو رنگ هوندو آهي انڊيگو هو ٿا چون، اهو جيڪو نيرو جو لڳ ڀڳ جيڪي مون وارا ڪپڙا پاتل اجرڪ تي جيڪو وچون نيري ڦلي وارو آهي نير، اهو تائين ٻڌايو اهو انڊيگو ڇا آهي؟ اهو آهي سنڌ جو انڊيگو، سنڌ جو. ته هو جيڪو سڄي دنيا جا اهي وڏا جيڪي ڏاها آهن اهي اچي بيٺا آهن ته يار ٻولين جي جيڪا ماء ٻولي آهي اها پروٽو انڊو ٻولي آهي. پروٽو، پراڻي، اوائلي، پاڻ ٺيٺ سنڌيء ۾ ڳوٺاڻي زائفان واري ٻوليء ۾ ڳالهايون پاروٿي، پروٽو پاروٿو، پوئتي، صفا پوئتي. هاڻي اهو ان ان ٻوليء کي به پاڻ سان سانڍي دنيا جهان تائين پهچائڻو آهي. ٽي شيون، موهن جو دڙو، شاهه جو رسالو ۽ اها جيڪا اسان جي ڏاڏي ڦاپان، ماسي ملوڪان، چاچو ڪرڙ، نانو سومر، اهو جيڪا ٻولي ڳالهائيندا هئا. انهن جي ٻوليء کي بچائي دنيا کي ڏيڻو. اهي ٽي شيون آهن پاڻ وٽ. ٿي سگهي ٿو چوٿين به هجي جيڪا اسان.